خطا چھو مالیوس خطا چھو واجہ کیازی مال مائچن پنن زمداری نخواج مس وقت موقس پر امساد دیمیس موق دنو سامت تربیتو امچس وقت کرمو زایا امسی چھو وقت کرمت اس وقت چھن کرمو زایا جمیلی دیز بجدارا سندر اسو جمعہ پرناون شخص آو دون مینز گناز کریا پروردگار ماب مینمز کیا روی رب صدر آمد نشم گسنا امیر تچھ تمیست مغفرت یمی حات قتل کر تمیست چھ مغفرت کرمت پروردگارن سہکک نتیود گناگار اسد دون بجستم خوزیاد گناگار مینمز کیا دیر دون میون اولاد اس یت مزید اندر نماز پرن مگر میں بریخ کان دبوک اولاد ڈولی اولاد ڈولی نمون میں کرتا دی بھی پڑنیس اولاد ستا دی بھی کاروئی میں رکو سو میں دمو سو اڑ گئی زن دمون اتا تامو سانا سوطن اتا تامو ستلاوت کرن تحجد گدار نمون تیت پر چھن پونس وقت نماز پرن دمون ریف زرد گزرے میں نے لوس من سن چشمن آغاش مولوی صوف ون گیا ہوئی سو وقت سے مگر تنیس پردواز سگو سن بے واپس سگو سمن ان تحجد گزار سگو سمن ان نماز گزار میں دمس مالی آتمن چھ تیر درمس تمی شگو مد سین زخمی دل زخمی تم سند زخمس مرحم کرن چھ میں ناممکن کتا کیاز تمیس چھبا سومت یہ چھ نماز پر زٹ رکاون یہ چھ توحید اس پر زٹ رکاون یہ چھ اجتماع اس پر زٹ رکاون یہ چھ درزگاہ اس پر زٹ رکاون یہ کرو قرآن تے تقسیم یہ کرو درزگاہ تے تقسیم یہ کرو جمعہ تے تقسیم مالے ماجو بیدار گچھو چون اولاد کا درزگاہ سمز پڑے کلام اللہ دیوس پڑھن بخاری شریف دیوس پڑھن مسلم شریف دیوس پڑھن یوت ساول آت چین سوزن بور توڑ تیمن حالاتن ہند بوز اقس ایم حالات کائنات سندر ونکنش زبرسوار بروٹ یہ چون نوتوان بوئی کمزور بوئی پنی لائبریری مز خسن برسواری دو جموش تیاری کرن خاطر یوتھی بہ کتاب کھولا میں آو فون تک مولوی سا مسئلہ دے جواب میں دمس ہے بس عالم کی بس طالب علم دن آج یہ سماجی معاملہ میں دمس کیا دلیل دن کوڑ آئے اکی علاقش پنیس درزگوی کس وستادس نش دورن دورن دبنیس ایمین وستاد میں بچاؤ مشمول کرن مجبور میں ست گزار از دوجی تعلقات کشیرون مول چھپن کھوڑ کر مجبور میں ست گزار از دوجی تعلقات یائی دورن دورن وستادس دبنیس ایسی ماج کھوڑن کرو بچاؤ مین موی چگم استبات گربات تمیش زبردستی کرن میون مول چش گزارن گورن ست پنن حرکات پنن لمات آل شمول دپن ول چو گزار میں ست بیسی تی خاندارن پنن لمات حالت چھو پتہ کہت چھے یہ کشیری ہز حالت یہ کشیری ہز یہ حالت تسمز کرے دور تو یہ باسن ات حالت تسندر کرے اللہ تعالیٰ پنو رحم و کرم اوئی پوڑ میں کو انفسکم و اہلیکم نارا یہ وار چل انٹلیکچوئل وار یم کریوک لکی مالک یم کریوک مول موچ یم کریون بوئی تو بین تک پوٹ آور یمن گیس اس دیوار کن پتر یس کھڑا کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبائی ہوک ات انٹلیکچوئل وار اس اندر کریوک ختم اندر کریوک زیر یم کوریوک اندری یمن گیس نو روزنگ پن وراست یاد انہیں ذمہ داری گیسنی امن یاد پین انہیں ذمہ داری گیسنی امن یاد پین امام بخاری شاہنگ منگئی امام بخاری بنیو موت شاہنگ منگئی پڑھو نانی غبرو فتح الباریک مقدمہ لکھن اللہ ابن حجر اسکلانی رحمت اللہ علی موجو اس تس عمل واجن تو دعا مگر واجن محمد بن اسماعیل رحمت اللہ لوس نکچارہ سندر مابینا مانجو منگتیو دعا خلیل الرحمن آو خواب اسمز محمد بن اسماعیل البخاری سنج ماج مگس نیچی سندس بار اسم
زیادہ پریشان تم سن چشمن تیت گاش پروردگارن سانی دنیا گاش یہ کم منگ دعا ماجہ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ یہ مس متعلق علما رقم تراز امس دہ لچ احادیث حفظ کس لچ حض دہ لچ مول گزرو امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ مگر تربیت کر امام احمد ابن حنبلس پنہ والد محترمان پنہ والد محترمان مین موج تھی یسی مین موج حض چون موج حض مین خاندارن حض چون خاندارن حض مین کور حض چون کور حض مین ہمشیر حض چون ہمشیر حض یسی ست بہ دمو نظر خطا مہ اس خطا مہ ماج خطا مہ کور خطا مہ مالس خطا مہ زٹس ہے زٹو تھی گھو بیدار اس ثے نبرم درواز تروت یل پن اولادن تلس تم پریس یم اولاد تک پرن دپس تک کیا دلیلا دپس تک بت دن لائق دپس دن تک بت دن لائق مگر اس ثت مے مٹو سبق پن اولاد پڑن سہ سبق پڑنو مے پن اولاد اس مٹو ثت مے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن کریاو مول موج پابند ژے ہیچنزن پن اولاد ژے ہیچنزن پن اولاد ژے ہیچنزن پن اولاد طلب العلم فریضت علی کل مسلم فنڈامنٹل آف اسلام تم نش گھ اویئر آسن اوری مسلم بنیادی مبادیات یم چیز تم گھن پھنس آسن کمپلسری مگر یہ پریتو تھی شیٹھ ورش ماج دب تس ون تو غسل فرض کت پہ دب تس ون تو وضو کت پہ سہ کیا ہچن پن اولاد اہن کس موج ہچن پن اولاد تمس یل پانس آس پتہ غسل فرض کیا گو تمس یل پانس آس پتہ وضو کیا گو سہ کیا ہچن پنس اولادس گو مول بیدار کرنے ضرورت موج بیدار کرنے اولادو مے ون تھی گوڑے او اولادو مے ون تھی گوڑے مول موج وجہ ذمہ داری نکھیا نہ وجہ چھ علم وول چھ گاج دار ث ول پن حقوق نخ مگر بی چھس مول بی چھس زیوٹ یل نہ بہ زیوٹ سنبھل یل نہ بہ زیوٹ پنس کردارس اندر تبدیلی انا تیل فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات سے کر بہ اختتام فرمو مسلم کتاب الامارہ کے حوال ما من عبد یستری اللہ الریح کانتی بند یمس اللہ تعالیٰ حکمرانی دس سد بشد رام سرس دنیا مز نظام مصطفیٰ قائم کرنے خاطر کرو انشاءاللہ کشیر مز تہائی بہار عرب و عجم ہائی بہار پرود مگر یم نظام مصطفیٰ قائم کرنے چھ درامس تم دین نظر گوڈنیت یس تمن آلریڈی اک حکومت ربن چھ دسمز دہن بٲژن مز تمن دہن بٲژن پہ چھ اسہ نظام مصطفیٰ قائم تمن مز چھ اسہ اسلامی نفاذ قائم یم دہ بس آلریڈی ثت مے ربن دتمت اس قوم نہن بچن ہک اسلامی حکومت قائم کرت سہ ہکیا عرب اجمس پہ اسلامی نفاذ قائم کرت ہکیا اسلامی شریعت نفاذ ہکیا سہ قائم کرت یل دہن بچن مے تربیت ہچ کرت یہ اصل مقصد اجتماع امی خاطر امی خاطر جمعیت اہل حدیث وجودس مز آمت امی خاطر ست ونکنس جمع گمت تناظرس تحت یہ بینر وچھن تھی یہ بینر لگو اس ات تناظرس تحت اکترہمہ ونکنس حالات موضوع آن ڈفرنٹ امہ کانفرنس ہند خودکشی ست وہر مرد شیٹھ ورچ خاتون سہ پینل کارڈت ھنن ٹاس ان سہ پہ ڈیتھ کشیر اندر حالت ست وہر مردن سن شیٹھ ورچ خاندارنہ پت کن ٹاس ھنس حس ان سہ پہ ڈیتھ گئی حس ونکس اس ستتھ وہر ونیک سہ جیلس مز وہ وری تھنس جیل مین اسسمنٹ سہ مر و جیلس مز مر نس پہ ونس یہ کیا مود خاندارن ہند قاتل خاندارن ہند یت عربس تھی لکھ دہائی کران یت عربس اخ واقعہ ونو ات عربس مز گو اکس مردس متعلق انکشاف امس تکلیف امس گئی دشوئے بکوت امس خراب یہ کڈنی فیلیر امس زی نکاح کس نکاح دیو خاندارن وون دشوئی دوبک اس بنو ڈونر اس دمو کڈنی مسلہ پیو اسلامی عدالتس پہ وش تربیتس کیا شرف مسلہ پیو اسلامی عدالتس پہ
اسلامی عدالتن فیصلہ یس زٹھ خاندارن سی بن ڈونر سی دین اخ بکوٹ اس یہ دویم خاندارن اس ابھی تک رو رہی ہے بگیس ام سعادت نش محروم بگیس ام سعادت نش تچن خاندار خاندارن ٹا سنن و تچن خاندارن خاندارس بے عزتی کرن واجن تت گئی خاندارن کوما ہس مز کوما گو یتن نہ ہس نہ ہوش مگر میڈیکل ٹیم گو حیران پیرا میڈیکل ٹیم تو ڈاکٹر اخ مرد دہائی گھنٹہ زنٹہ گزارن اندر کن امس کوما پیشنٹس نش تو نیران امس پرس ڈاکٹر دس نش یہ پریزن نمس ہوش آوا ثان اور دس ہے ڈاکٹر صاحب یہ تس کوٹ سن گھر واجن ام تم سات مے ست کت کرم یم سات یہ کت کرن واجن اس ام تم سات مے ست لمحات گزرم یم سات یہ ہوش حواسس مز آج یہ ہوش حواس نش بے خبر مگر مے حق بنن یوتام بہ زندس بہ گزار امس ست ات حالت مز ز گھنٹہ ترے ترے گھنٹہ بہ تراون نی بے سہارا یہ تربیت شرط یہ تربیت ست مے تربیت امے خاطر وچو وجہ کیا یہ خاندار کیا ٹاس ثنن اکس علم دپو بن ات وجہ یہ خاندار کیا خاندارن ٹاس ثنن خاندارن کیا خاندارس بے عزتی کر اما یل حساب سری نگر گھن تیس وچن یمن دریاون نی جال دسم حکومت جال دسم دریائی جہلمس نش کی کور دوڑن دوڑن سن وچن سہ سنن پن پان دریاوس یہ خودکشی ہز ریس یہ کیا ہری ات کیا وجہ گو ات کیا وجہ گو مالس کر نیچو تھپ یہ امس گھر نبر ثنن ات کیا وجہ اکس علم دپو دی جواب مالس کیا کران اولاد تھپ تو کیا امس نبر کران امس خاندارن ست کیا زیادتی امس خاندارس ست کیا زیادتی یہ خودکشی ہز ریس کی ہری ات کیا وجہ ول سہ از ہچن ات دس جواب یہ جواب ژھانڈنے خاطر اس کتاب و سنت پروگرام ات جوابس روزو اس منتظر 31 مئی 31 انشاءاللہ مگر چھو پتہ جلسہ کس بجے گا شروع یہ گس 9 بجے 9 بجے گو نا 1 بجے کاشر سن 9 بجے 1 بجے نا 9 بجے گو شانگ سے آس اخ ونیو اخ چاہے شانگس تھو تھی نوگاو تھو تین تحصیلک ذمہ دار 7 بجے نیرن زیادہ کھت زیادہ 7:30 8:30 گھس عیدگاہ پیک آس 9 بجے گھن تقریر شروع یتہ نفر گس مقررس تیتہ آخری مقررس ان شاء اللہ سری گھن واتن پنس ٹائمس پہ ام خاطر زن اس سرکولر کورمت پریت کن مقامی جمعیت پہ ساس اس ازک جمعہ ازک جمعہ اس ون یہ ان شاء اللہ سہ امی کانفرنس خاطر مخصوص تم دہ گھن کم از کم زاس روپیے زیادہ کھت زیادہ 10 ساس 20 ساس یوتھ تھی جمع گھو مقامی جمعیتوں ساس ساس دیتمت الحمد للہ ہمو نا دیتمت بٹوار دہ اس رضاکار نشست تہ ذمہ دار نشست تھی مز گھ سہ رقم واتن ان شاء اللہ عزیز اس تام تاکہ آؤٹ سٹینڈ گھن روزن کی باقی 30 تو 31 ام خاطر مخصوص تھون 30 تیاری کریں 31 صبح ان شاء اللہ عزیز نیرن یم رضاکار یم تحصیل پہ ژتجی رضاکار وہ آز آمت وہ پلس کریں ژتجی رضاکار تم گھن اس یہ بٹوار بٹوار دہ ظہر پڑن جامع احلدی جنگلات منڈی تو نو بٹوار اس تم صبح 10 بجے رپورٹ کرن بت کھت تہند خاطر اس کالچن انتظام تم گھن نو بٹوار 30 بٹوار صبح عیدگاہ اشاجی پورہ اندر رپورٹ کریں یا بٹوار گھن تم رپورٹ کریں جامع احلدیس جنگلات منڈی نماز ظہر گھن تم تتھی پڑن بیمن مقامی جمعیتن بقایات تم واتن بٹوار دہ یم جمعہ اس یس قائم پن مساجدن ہند ذریعہ اس پن اینا بوش اگر تم تیچن ات مز اس مدد کرن تعاون البر و تقوی استاد تم تہ ہن مدد کرت اگر ونکنس کنس معاونت آس 1000 10000 5000 7000 4000 یمس یہ یمس یہ ات سلسلس اندر طاقت آس 5 شے نفر وتھن تھود یم ام خاطر چند کرن جمع بہ کر تو تم دعا اس نی تہد وقت آز امہ موجوب نیو ذمہ دارو اس محنت کرمت توے موجوب نیو اس تہد وقت اس دب اہندس محنتس تہ ان رنگ پروردگار سنس سمنس تہ ان رنگ پروردگار انشاءاللہ اللہ تعالیٰ کر اس پنس خیر و برکت اندر جائے 5 شے نفر وتھن تو اگر نا دن تس کس تو تم نیرو نبر کی یوتامت نا امہ کانفرنس خاطر چند گئی جمع اللہ تعالیٰ کرم تہد ہم تو غم دور تہذ پریشانی دور ملت پریشانی دور پروردگار اس کر مائی محبت عطا اس کر رزر تو خیر عطا بلائی عطا امن عطا شانتی عطا
عطا اس دے فتنہ فساد نش نجات لڑائی جھگڑو نش نجات پروردگار اسان دلن ہز قدورت کر دور بغض کر دور عداوت کر دور پروردگار اساو اسلامک بہار محبتک بہار اقول قولی ھذا استغفر اللہ لی ولکل سائر المسلمین ما قلت سین فمن